يسوس قويتايو لما عالتي ጸጋ አምላኽን ወህበታቱን ዝብሊና ክንርኢ ምናልባሽ ግን ወህበታት ድብላይ ትንኩፈኔ ግን ጸጋ አምላኽ ኢልና ክንርኢና ማለት እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኩልና ተቃል አምላኽ ንፈልጠይና ግን ኩሉ ግዜ ከም ዝብሎ እግዚአብሔር ቃሉ ክበና ከሎ ምስቲ መንፈሱ ተሳኒዩ ስለ ዝኸይድ መንፈስ ቅዱስ ከዓ ኩሉ ግዜ ነቲ ተስፋና ነቲ ኃይልና ነቲ እምነትና ንኩሉ ነገር ስለ ዝሕድሶ እግዚአብሔር መስገን كم نفلت أخوينا زي كنا نتقال حدش كم زخنا جيرنا قبل بنا تاين قبره نسمع أيوة زابير مسكن اسكا بويتنا أمر يباركوا بلو نأذان يباركوا نعين تيباركوا كل أكلات يبارك كبرنا أملاكون يسوس قويتاي هاليلويا كلكم قويتاي سبرخ يبلكم تأجا أملاخ زابير مسكن መቸም ጸጋ ሁሉና ከምንፈልጦ መጽሐፍ ቅዱስ ከዓ ከም ዝነግረና ጸጋ ነጻ ወይ ድማ ናይ ናጽነት ናይ ሓርነት ህያብ እዩ ይዝብለና እግዚአብሔር መስገን እቲ ጸጋ ከዓኒ ንዝግቦኦ ሰብ ዘይኮነሲ ነቲ ዘይግቦኦ ሰብ እዩ ተዋሂቡ እግዚአብሔር መስገን ይግባአና ስለ ዝኾነ ዘይኮነ መሰልና ስለ ዝኾነ ዘይኮነ እንታይ ደኣ እግዚአብሔር ስለ ዝፈተወ ንዘይግቦኦ ንዑኡ እግዚአብሔር ጸጋ ሂቡ ማለት እግዚአብሔር መስገን አሜን ሕጂ ኣብ መጽሐፍ ቅዱስና ክንሪኦ ከለና ካብ ብሉይ ኪዳን ጀሚርና ስጋዕ ሓድሽ ኪዳን ዘሎ ክንሪኦ ከለና ኩሉ እቲ ውህበት ጸጋ አምላኽ ወይ ድማ እቲ ምድሓን ወይ ድማ እቲ እምነት ዝብል ብክርስቶስ ኢየሱስ ዝተጠቕለለ እዩ ክብርና አምላኽ ይኹን ካብ ኣዳም ጀሚርና ድሕሪኢናዮ ስጋዕ እዚ ዘለናዮ ንሕና ዘመን ኩሉ ብምንታይ ዝመፀ ይተልና ብጸጋ ዝመፀ آمين زابير مسجن مجمريا أم مصحف قدسنا أب أدامن أب هوانن كنريهم كلنا ناي مجمريا زابير محروتو ويدما صبقو زرعه أوي كلنا كنفلط أب زفترت معرف ثلاثة قطر 15 عسران حدن زلون حرام بيبنايو زابير مسجن أدامن هوانن أبتي زودو للجزية زابير نعم بزردهم من جدي نعاتهم بزردهم من قد نجزعبير بزأمنلو من قد نجزعبير أو تجروا تزاريبوا دحرتي معرف 13 مسجن سألنا أب عسران حدن عسران زلوا انتي زبل إجزاء نتحسبيت انتي الوايد لنا الأملاخ كاب أزولد نسيت أن تخبروا خمس خانة كتشوف لقوا خمس خانة كروبس خمس خانة كسعر خمس خانة تسفى هيم إذا تسفى زي أدمانا أدم تاجراتو كافتو فرحاتو كافتو سنبادو ما شو متحف قدس كنا جرنا كله أنت إذا بلنا نيجزء بير دمسي أفت خبابي مسمت أدم دما مسويتو دحرت ودكت أمنتايو أدم زبل نيجزء بير دمس مسمت دمس خافري حتى يجبركو فرحكم متى يكونكم تحابا حجز خنز مرات أنا حنا أب كمي كنتات أب كمي هو هموت كلنا أجزاء بير أنا نعنا لنا كند من تين أملاك تقدرنا له أفتناتهم كنتات كوينا أنت نخون كحج أفت فرحاتهم أفت سنبادهم أفتن عقتهم عقلهم تصوبهم أول دمت أجزاء بير مسئل له آمين أجزاء بير فتحوي سلازقنا دما بتزجبروا محرت كاي جبر السوق أنت بلون أجزاء بير فتحوي قلنا أجزاء بير محرت أجزاء بير تسقى أبو لي كده مبزحته أجزاء تسقى أنت يزبلو بوسي يزبلو أب إنجليش ترى هو قن كلتي حدي بريسي دبلت تسقى يزبلو ولا موسن تسقى بناتنا تقرينيا قن كلته كستاي هو مالتيو أجزاء بير مسكن ما أجزاء بير أملاخ أب أدم أفتقناتهم مسيو أجزاء بير مسكن أنت يكوبهم كله تسفى كوبهم كله أنت تسفى أنت ينتيلنا مسيو أفتقرايم زخونلو أفتعرق أنهم زوجلو أفتزفرحوا أفتسنبدوا أفتلاونة أملاخ ترسو كاو أمريو أزما سلام أو أجزاء بير مسيو بدبلو غير تاجروا كذا آمين إذا تسفى زي أدمانا أدم تاجرته أتنسي أتوسي نهوان تقبلوا آمين
انتي لوا كاب حجي أدهيو يوان كتكوني إخمو شما هياويا إلو هيوان إلو تاجروا تقبلوا تاتسفاتي بيناي من قدي كم زمت بزي قدس تاتسفا مع عسيات فتسم كم زي بزي قدس جن حنت تسفا أوش طاعتي ناي تنسى تسفا أوش طاعتي ناي أمنة تسفا أوش طاعتي مع عسي فتسم بيناي من قدي بزي قدس نأدا بتانعو تردو من قد جن زابير تاجروا تزاريبو آمين يسوس قويتاي زابير أملاخ ناي محرد أملاخ ناي تسأقا أملاخ تسأقا نزي قبؤ أيكون ندوها نزي قبؤ يزوها دهرك أتقلنا متئنا أبراهام كأنت متئنا تسأقا أنت إددل أمنتي إددل آمين تسأقا أمنتي إددل يسوس قويتاي حجي زابير مسكن أبراهام تمتئنا أم عرف عسر تخلت دماغ كل الناس اللي نفلت التاريخ كن كفتو بزح قداسي أيكون نسلا إلى ده حسب كي أما عرف كل عسر تخلت أنت حر متئنا دماغ نأجزاء أبراهام تسفى مصحابه أبراهام دماغ نتتسفى مستقبل مو مسأمنة نصدقي قصرلو يبلنا آمين أبراهام دماغ زاد متزيئة إذا أمنت زيئة إذا تسفى زيئة دماغ أب كل قعزة هيواتو تاجيراتو أب قعزاتو نت تاكونتو نصدقي تواترتو እግዚአብሔር ከፍታ ሰዓትቲ አጀሚሩ ነብርሃም ታይ ቆጽሩሉ እስከ ንገሩኒ ጽድቅ ይቆጽሩሉ ጽድቅ ማለት እንታይ ማለት ተይልና ጸጋ ማለት እዩ እግዚአብሔር መስገን ኣብ መጽሐፍ ቅዱስና ኣብ ብሉይ ኪዳን ኩሎም ኣቦታትና እንድሕሪኢናዮም ኣብ ኩሉ ጉዕዞ ህይወቶም ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ግሬስ ናይ እግዚአብሔር ሞገስ እንዳመረሖም እዮም ነቲ ጉዕዞ ዝጓዓዝዎ ነይሮም آمين يسوس قويتاي ندحر متينا مليسنا نبدك إسرائيل أبزت ساعات كأن ندحر متينا ندك إسرائيل ترينا يوم قد محديو أنت هيجر لهم زعلهم كده نأتي لهم آمين أفتقعرهم أفتبخياتهم أفتجنقتهم أفتمكرهم أفتتصبتهم زعلهم نمسيلي يخلهم كوصم كلها أبينا يوصيهم بتتأمراتات ديو وصيهم كاب إد جبسي كاب إد فرعون بزحت أمراتات غير مش حكي تم تأمراتات يوم نفرعون سعرهم مريم أي سعرون نفرعون زنبرك حيل جنيرو حيل تدمع أتي أفتجنشن أتي لدات زت لخيه دمينير بزعبير مسكن نزي أمينهم دمع تاجروا وزيهم بقدامي أبدأ مشات كان أملاك كافلهم كلهم بزحات اليوم دك إسرائيل كم بزحهم جن قاليو نتقال أمينهم ويوتو من الباش بجملة وزيهم كونوا كل يوم ويصدرون بيت سبوا وزيهم سلوزكون وزيهم كونوا كل يوم نمنتاين تيلنا نمسي نتايم تقولون يروم يقرم رمولون يروم أبغل سندم حشنا نيرو ناي شغورتي ناي قبص شغورتي ندابلعنا أما قدستي ما قبر دو تسعيني أبغل سن عنا بز ختمتنا ندابلوس كتقتلنا بتميت ندابلوسي ني أرونن ني موسيان ستايغور ونيرو يتنسق ونيرو قلنا يكزعبير على ما يتلوت آمين ناي يكزعبير حانتن يا يكزعبير مسجن يكزعبير علامة أبهيوتكم يكزعبير علامة أبهيوتنا حانتن يا نساد ما سناي حسابي سناي مخري እግዚአብሔር መስገን አሜን ክብርና አምላኩን ስለዚህ ደቅ እስራኤል ሙስወጥዩ እግዚአብሔር ንሙሴ እንታይ ሂብዎ ሕግታት ሂብዎ እምበር ድሕሪ ሕጊ ኣይኮነን እቲ ምውፃእ ገይርዎ ኣብዚ እንታይ ንርኢ እንድሕሪልና ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ምሕረት ናይ እግዚአብሔር ጉስነት ናይ እግዚአብሔር ፍቕሪ ጸጋ ፍቕሪ አምላክ እንዲ ኮሜዲ ሓቀ እግዚአብሔር መስገን ናይ እግዚአብሔር ጸጋ ዳዊት ብዙሕ ግዜ ክጽልይ ከሎ እንታይ ይድብል ጸጋኻ ካባይ እንታይ ትግበሮ
ኣይተወሰደለ ሓደ ተስፋ ነይሩ ዳዊት እግዚአብሔር መስገን ናይ እግዚአብሔር ምሕረት ወይ ድማ ናይ እግዚአብሔር ጸጋ ክብል ከለኹ ሕጂ እንታይ ኢልኩም ክትርድእ እንደልየ ደለኹ እቲ ምድሓን ናይ ጎይታ እግዚአብሔር ሲ ኣበይ ነይሩ ይድብለና ኣብ ኢየሱስ ክርስቶስ ነበረ ይምሽ ድብል ምሕረት ናይ ወድማ ምሕረት ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ኣብ ብሉይ ኪዳንሲ ተገሊጽ እዩ ይድብል ደለኹ ክብርና ኣምላኽን ኣብ ዘመኑ ከከምቲ ንዓቶም ዝርድኦም መንገዲ እምነትሲ እንታይ እንዳኾነ እዩ ዝኸይድ መሲልኩም መልክዑ ይኮነን ድልውጥ ግን ካብ ምግላጽና ምግላጽ እንዳመጸ ይመጽእ ንኣዳም ዝተገለጸትሉ ንሳ ነይራ ንኣብርሃም ዝተገለጸትሉ ንሳ ነይራ ንደቂ እስራኤል ከዓ ተገለጸትሎም ንሳ ነይራ እቲ ድሕሪኡ ክኸውን ዘለዎ ብክርስቶስ ኢየሱስ ግን ገና እንታይ ይኮንዎን ነይሮም ኣይበጽሕዎን ነይሮም ግን በእምነት ይጓዓዙ ነይሮም ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ከም ንኸውን ኣይንፈልጥን ኢና መሺሉ ጳውሎስ ግን ሓንቲ ተስፋ ኣለሃልና ኢሉ ሕጂ ብዋጓጎ ኢና እንታይ ንገብር ዘለና ንርኢ ዘለና ሽዑ ግን ገጽ ንገጽ ክንርኤ ኢና ኣሜን እግዚአብሔር ይመስገን ሕጂ ኢና እንታይ ከም ንኸውን ዘይንፈልጥ ዘለና እምበር ኣብቲ ጉዕዞ እንታይ ከም ዘጋጥመና ይንፈልጥና ኣለና እምበር ኣብ መጨረሻ ግን ገጽ ንገጽ ከም ንርኤ ንጎይታሲ እንታይ ንኸውን ኢና ንፈልጥ ኢና ኢሉ ፍልጠት እዩ ኣገዳሲ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ምክንያቱ ጸጋ ኣብ ቃል ኣምላኽ እንታይ ዝኾነ እዩ ዘማእከለ እዩ ከምዚ ዝምንብሎም ደለና ኣብ ብሉይ ኪዳን ተጻሕፈሎም ከምዚ ንዓና ተጻሕፈልና መጽሓፍ ቅዱስ ተጻሕፈ ኣይነበረን ግን እግዚአብሔር ብዝተዛረቦም መንገዲ እግዚአብሔር ብዘርአዮም መንገዲ እግዚአብሔር ብዝተገለጸሎም መንገዲ ግን ንእግዚአብሔር እንታይ ገይሮሞ ኣሚኖም ሓሊፎም እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ናብ ዳዊት እንተመጺና ናብ ዳዊት እንድሕር መጺና ድማ እቲ ናይ እግዚአብሔር ምሕረት እቲ ናይ እግዚአብሔር ጸጋ እቲ ናይ እግዚአብሔር ፍቕሪ እቲ ናይ እግዚአብሔር ጉስነት ኣብ ዳዊት ክንሪኦ ከለና ድማ እግዚአብሔር ንዳዊት እንታይ ኢልዎ ከም ልበይ ኢልዎ ከም ልበይ ካብቲ ዝገርመኩም ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 11-12 መስለኒ ጽንሖ ክሪአ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽን ክትዕገስኒ ኢኹም ሓደ ነገር ዳዊት ዝገበሮ ነገር ነይሩ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ኣብ ቀዳማይ ሳሙኤል تحجزني إيهم كلا يسمى المعرف 10 تخلته قدر 10 تخلته الرأية نايجز أبير محرت كلا أي سامئل التاريخ نفلتينا معرف 10 تخلته قدر 10 تسلست كلا أي سامئل التاريخ نفلتينا معرف 10 تخلته كلا أي سامئل قدر 10 سلسته جابر مسكن داوود كلنا نفلتو نتي كم ببات حشن ملو حسابا ما انتي كسايك قبرا جابر مسكن يسكويتاي حرنت كسمع الناس لزدولو خي امين املاخنا املاخ حرنتيو املاخنا املاخ محرتيو املاخنا املاخ ጸጋዩ املاخنا املاخ ጸጋዩ امين እቲ ነገራት ናሲ ብሩኻት ሕዋተይ ዝኾነ ይኹን የጋጥመና ናብ ጎይታ እምበር ደቅርበና ናብ ኣምላኽ እምበር ዘቅርበና ሒዝን ድሕሪት ኣይመልሰናን አሜን እንታይ ከም ዘጋጥመና ዝበለኒ ዝኮ እዩ ኣብ ጉዕዞ ህይወትና ዘጋጥሙና ነገራት መሊሶም ናብ በረኽት የውፅና እምበር መሊሶም ናብ እምነት የምፅና እምበር መሊስና ንእግዚአብሔር ክንእመኖ ይገብሩና እምበር መሊስና እንታይ እዮም ክዝምሩ ጸኒሖም እግዚአብሔር ባርኮም መዘምራንሲ ነገራት ምስ መፀሲ ውሕጅን
حون قالن مسمص ابي اب اغرخا ينبركخي شو اسخا انت تجبرني بمصننعخا تخولني تحقفني داويت انت يلوسي إسران سلستن مزمور داويت نحرينايو برباربا دنا متكون تخدكو قفا ايفرهني قال مسبله ابتا مጨረሻ زبل انت نحريلكم سهلن محرتن እግዚአብሔር اب كل عدمي كسعباني من ابيت እግዚአብሔር كانزل عالم كنبري اتوم صلماتات انت يغبروننيو حيزومونس ايطفوننيو نزل عالم ابيت املاخي سكنبري እግዚአብሔር ስሞጽ ለዎ كبرنا أملاكم أملاك موت اللوه مسكنا جراتكم تكاتعوا إجزابير موت اللوه مسكنا جراتكم تكاتعوا نعو إجزابير من قد اللوه إجزابير يمسكن حج داود كن ريح ولا نام بأراب زمانه بابا باسر يركب كاتهم كم ببلع قال أي ساميل سرتغلته مخالي إتسامي سال قدام يسامي الرئيل أم ببيع وش شيء يعني كلا يسامي العصر تغلط عصر سلسلة من الباش تجيجات في خون غالي آمين يا أخلك كده حنقول تبارك እግዚአብሔር መስገን ሕጂ ነቢ ናታን ዳዊት ሓደ ኃጢአት ምስ ገበረ እግዚአብሔር ንመን ሊኢኹሉ ንናታን ሊኢኹሉ ናታን ከ ብጥበብ ገይሩ እንታይ ገይርዎ ሓደ ሃፍታም ንጉስ ሰብኣይሲ ናቱ ብዙሓት ኣባጊዕ ከለዎስ ኣጋይሽ ምስ መፅወሲ እታ ናቱ ናይቲ ሓደ ድኻ ሰብ أمسيسي تابجع سنتاجروا سوي يهبوا حريد الله أقربوا إلو مستزاربوا داوي تنتايلو إذا سبزي تايجبوا إسكابلو داوي تأمني الفرد له أبروسي الفرد له إذا سبزي موتي جبوا كم زخ دبر زي فتحوي زي كنعنا أملاخ زي فتوى እግዚአብሔር ሲቀስ ሲል ብዝርዳና መንገድ እኮ አይዛረበና ምጽ አብል ርጉ ሓይብለኒ አሜን ክዛረብ ኮሎ ይخلልኒ እግዚአብሔር አሜን ሞዳዊት እዚ ዝገበርካ ዳንስ ካንዲ ኻይልዎ ትደሰብ ናይ ዳዊት ሽዑ አነ ንመን በዲለ ንእግዚአብሔር በዲለ ሕጂ እትነት ሰብ ዝበልክዎ ንዓይ ዝግባእ እንሞት እዛ አነ ዝፈረድክዎ اتفرد كاب أفايز واتسي نعايز قبّا أنا أخوز قبّا أنا مني بديله إكزابير بديله إكزابير كاي مس مولسي إيماتيو مس محراتي إيماتيو مس أقو إيماتيو مس فقر إيماتيو أي كتموتني خا تايلو شعداوي من ناتان نإكزابير بدلكم بلو ناتان دمان داويت إجزابير كأ بدل كا أرحق الكائيو أي تموتني إخا حج بدل زرحق مني بدل زرحق يسوع كريستوس داويت أبزخوينو إجزابير أبزخوينو نما نرئيله نتتخكل بدل كرحق زخيل نتتخكل حاتيات كرحق زخيل ودو يسوع كريستوس يزرئي زلو نورمال حاتيات هيكونن موت زمص حاتياتيو ግን እንታይ ብለሎ ኣይትሞትኒ እግዚአብሔር ንኃጢአትካ ተገይርዎ እዩ ኣርሒቕልካ እዩ ኢሳያስ ከምኡ ደይኮነን ኢሉ ንኃጢአትናስ እንታይ ገይርዎ ድሕሪ ዝባኑ እንታይ ገይርዎ ደርቢዎ ኣብ ባሕሪ ምርሳዕ ከዓ ደርቢዎ እግዚአብሔር ንሕና እንታይ መታን ክንከውን ሰላም መታን ክንረክብ መቕፃዕቲ ከናመን ናብ ክርስቶስ እግዚአብሔር መስገን إذا تسفاتات زي أوشت صوبهم أو توشت منفسهم إجزابير يأتي وين يرد أيهم أي رد أيهم آمين إذا تسفات دي أجا دلاتنا هذا جزء كنا حمم دينا
قال ነገር ከጋጥመና ዲን ኮሎ አታምላ ሕጂ ምስኩነታት ነተሓሕዞ እግዚአብሔር ዓለሙ ካኡ ድሓለፈይ አሜን ኢየሱስ ጎይታይ ስለዚ ክብርና አምላኽ ይኹን ዳዊት እንታይ ትኸውን ይኸይልዎ አይትመውትኒኻ ምናልባሽ ስለቲ ዝኾነ ነገር ኢሉ ብድሕሪት ተዛረቦ ነገር አሎ ስግናዕና ይገድሰናኒ ዘገድሰና ጸጋ አምላኽ ዘገድሰና ምሕረት አምላኽ ዘገድሰና ናይ እግዚአብሔር ረሕራሕ እዩ ናይ እግዚአብሔር ድንጋጸ ንምንታይ እንተይልና እግዚአብሔር ከመጀመርያ ንወዲ ሰብ ክፈጥሮ ከሎሲ ንጽቡቕ ነገር ይፈጢርዎ አማቴዎስ 25 መስለኒ ምሽ ቃል አምላክ ክዛረብ ከሎሲ ሲኦልሲ ንመን ይተፈጢሩ ኢልዎ እንደቅ ሰባት አይተፈጠረን ንሰይጣንን ነቶም ምስኡ ዝወድኡ መላእክትን ይዝብል ዛት ዋይ ኳ ኢየሱስ ክርስቶስ እትቀዳማይ አዳም ዘጥፎኦ ዘባላሸዎ بكريستوس يسوع أبينو أنت جيروا أصبقوا آمين يسوع قويتاي سلذت أبقى أملاخ أكل كل هيوتنا أقداسي ناي إجزابير تأجع خنبل كلنا إجزابير تأجع بزحلي خنبل كلنا إجزابير تأجع إيده في السس داويت قلت في ثمانيس أنا نمنت راح بديله نا أملاخ بديله إجزابير كأبخطمة عيني ملسي هو حواتي እግዚአብሔር ናይ ምሕረት ናይ ጸጋ ናይ ለውሃት ናይ ፍቅሪ አምላኽ እዩ ከምኡ እንተዘይከውን ነይሩ እሕና ብኣብዝ በኣይ መሃለና ነርና ጨካን ፈራዲ ዘይድንግጽ አምላኽ ነይሩ ተዝኸውን ጠጠዋ ይንበድና ፍቅሪ አምላኽ ግን የንብረና ኣሎ አሜን እስከ ንጎይታ ክብሪ كبرس كهابو كبرنا أملاك يسوع كريستوس قويتاي أبجزي يسوع كريستوس أبز مالا لسول زنبرة أبجزي حواريات كنري أقول لنا دما حواريات ني يسوع أي تردؤون أنتي تقول لك خاي تقولني أبزمن كريستوس زنور أمنتي كدم مسكال قدم بتنساء يسوع كريستوس دق مزامرته تعلمنا يسوع أيتردؤون يسوع كريستوس كوفا بينك نبرم كله دحر سلسة معلتي كسكال كموت كتحز مخانك نبرم كله كبيتروس جميرو انت يميلوما يبالهكا نو أكوني صبحت عوي ما نحدث الحزاب بالك بزم صعب بالك حشخشخ بالله لك خمزي عندي جيرو مش فلي يا بيلس حباب بيلسي يباله كابا أكوني تايت بلا لخا حجي حواري تقول له إدرس كأن يسوع سحب أبيل فلي أبيل نبين غيره استبلا زلخا أيكوني كون أيكبوني يسوع سنتايلو إدرس ها أو نبي إدرس ديجاني حوا نتحاسب جنتايلو سيطان كبير حق نا أملاخ ناي سبنبر ناي أملاخ أيتفلت أنيخا دخلنا نقدر حشكم لنا كله بروحات حوات دمتنا يبونا زي كونه حسابنا يبونا زي كونه مخرنا يبونا زي كونه سيطان كباير حق بلوه آمين سيطان كباير حق حساب أملاخ سخايت فلت أنيخا نعي مخر أملاخ يتفلت أنيخا نخسخا نعي إذا حساب الزن حساب أملاخ يكونن إذا مخر أملاخ يكونن إذا حاليوت أملاخ يكونن كباير حق يسوع كريستوس قويتاي حشوك تخمصكم كله زيني أملاخ دمسي زيني أملاخ نجر زيني أملاخ زربا قمقا خمصكم كله أوشتهم زيني أبوي هيكون كما سورة خبزة فترة أجندة أملاخ علامة أملاخ بكريستوس يسوع لزغونة مفتحي يسوع كريستوس نايجدن أمن خير له مسكال كده خير له دفعت له هو يسوع كم نديله ما توس 16 20 حدا كسر 20 كلستن كنببا
بليقاونت كهنات ممهران حقن ببزح مكاره خمز الساقه سلسيت معلتي كا خمس تنسق يسوع كريستوس يገልጽ الله نيرو ግን አሚኖ አሜን ግን አሚኖ ሞ ወላ ተእምነት ሰንከልከል አይበልም በር ግን አሚኖ ሞ አሜን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አውሽጥ ዘቀመጠ ነገር ማንንም ከጸልሙታ አይከልኒ እየው እንታይ ልመስልኩም እትዘሐለፈ ጎደናታት እትዘሐለፈ ሰንከልከል እትዘሐለፈ መከራ እትዘሐለፈ ነገር ኩሉ ብዙሕ ዛሪ በወቀው ንኽእሊ እግዚአብሔር ድሪዮ ደሎ እየው ግን ጻድቅ ከም እየው ባሪያ ጻድቅ ርኢኻዶ እግዚአብሔር ዝምስክረሉ ዘሎ ናይ እየው ጽድቅነት እዩ እየው ዝርእ ዘሎ ኩነታት እዩ ኣብቲ መጨረሻ ጉዕዞ ምስርአየ ግን ኢድ እግዚአብሔር ምስርአየ ግን እንታይ ኢሉ ኣታንስ ዘይፈልጦ ነገር የተዛሪበ አሜን ክልተ ጊዜ ይደዛረበካ እግዚአብሔር ትምሕረት አምላኽ ክልተ ጊዜ ይደዛረብ እግዚአብሔር መስገን ኣታንስ ዘይፈልጦ ነገር ተዛሪበ ንናይ እግዚአብሔር ምኽርስ እንታይ ዘጸልሙቶ ንናይ እግዚአብሔር ሓሳብስ መን ይጸልሙቶ እዩ ኢየሱስ ጎይታይ ምኽሪ አምላኽ ማንም አይጸልሙቶን እዩ ኣብ ልዕሊኻ እግዚአብሔር ዝመኽሮ ምኽሪ ማንም አይጸልሙቶን እዩ ናይ እግዚአብሔር አጀንዳ ሰማያዊ አጀንዳ እዩ ናይ እግዚአብሔር አጀንዳ ሰማያዊ ሓሳብ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነገራት ከም ዝኾኑ ይኹኑ ናይ እግዚአብሔር አጀንዳ ኣባይ ስከበሉ ናይ እግዚአብሔር አጀንዳ ኣብ ልዕለይ ሰናይ እዩ ናይ እግዚአብሔር ሓሳብ ኣብ ልዕለይ መፈጸምትኡ ጽቡቕ እዩ እግዚአብሔር ይመስገን እስከ በቃ በመንፈስና እስከ እቲ ሓሳብናስ ናብ ላዕሊ እስከ ይውጻእ ኣብ ስጋ ኮይና ኣይንስማዓዮ ዝቃል እዚ እግዚአብሔር ንመንፈስና እንታይ ክገብሮ እዩ ዝደሊ ሓፍ ከብሎ እዩ ዝደሊ ንሕና ምድራውያን ኣይኮንናን ስጋውያን ኣይኮንናን ሰማያውያን ኢና እግዚአብሔር መስገን ናይ ሰማይ ሓሳብ ከዓ ዘለና ኢና ኣብታ መንግስቲ አምላኽ ከዓ ሕጂ እንታይ ኢና ንሰምዕ ዘለና መንግስቲ ቃል አምላኽ ኢና ንሰምዕ ዘለና ንጴጥሮስ ቀርኔሌዎስ እንታይ ኢሉ ልኢኹ መሰምፀኦ ንዓኻ ንጽበየካ ኣለና ኢሉ ካብ ጎይታ ዝተቐበልካዮ ነገር ክንሰምዕ ከዓ እንና ተዳሊና ኣለና አሜን ካበይ ካብ ላዕሊ ዝመጽእ ካብ ጎይታ ዝመጽእ ናይ እግዚአብሔር ምኽሪ እግዚአብሔር ዝመኽሮ ንዓና እግዚአብሔር ዝመኽሮ አጀንዳኡ ክንሰምዕ ኣብዚ ተኣኪብና ኮፍ ኢልና ኣለና ኢሎሞ አጀንዳ ናይ አምላኽ አጀንዳ ናይ እግዚአብሔር ኣቱም ብሩኻት ኣሕዋት መንግስትና ሰብ ስልጣን እኳ ንሓደ አጀንዳ ኮፍ ኢሎም ጉባኤ ዝገብሩ ዝጉባኤ ዝኸኽብር ጉባኤ እግዚአብሔር ዘኽበሮ ጉባኤ እኳ እዩ እግዚአብሔር ዝጥምዶ ዘሎ ጉባኤ እኳ እዩ ኣብ ውሽጥኻ ክቡር ነገር እግዚአብሔር ዘቐመጠ ህዝቢ እኳ ኢኻ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ጳውሎስ እዚ ነገር እዚ ስለዝተረደአ ዓላማ ናይ ጎይታ ስለዝተረደአ ኣብ ህይወቱ ጻውዒት ጎይታ ስለዘለለየ ብጸጋ አምላኽ ድማ ደጋጊሙ ነቲ ጻውዒቱ ደጋጊሙ ይዛረብ ነይሩ ንጻውዒቱ ኩሉ ግዜ እግዚአብሔር ንምንታይ ዓላማ ከም ዝጸውዖ እግዚአብሔር ንምንታይ አጀንዳ ከም ዘለዎ እንዳገልገለ ከሎ ኩሉ ግዜ ይዛረብ ነይሩ እግዚአብሔር ብጸጉኡ ነዚ ዓላማ እዚ ሓሪኒ ነዚ ዓላማ ይጸውዕኒ እንዳበለ ይዛረብ ነይሩ እግዚአብሔር መስገን ተዛረብዎ ንዕላማና ንዛረቦ እግዚአብሔር ንዘመኸረና ምኽሪ ንዛረቦ ዘረባ ፍረ ኣለዎ አሜን ሱቅ ኣይንበል ሒዝናዮ እግዚአብሔር ዝሃበና አጀንዳ ኣብ ፍጻሜ ክበጽሕ ክንዛረቦ ይግባአና እዩ ክብርና አምላኽ ኩን ሰይጣን ሱቅ ክንብል ጥራሕ ይዝደሊ ሱቅ ክንብል ሒዝናዮ ጎይታ ግን ምዝራብ ፈት እዩ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና አምላኽ ኩን ተዛረብ ዳ እንታይ ትኹን ሱቅ ኣይትበል ይዝብል ተዛረብ ዳ ሱቅ ኣይትበል ምኽርለኒ በዝ መንገድ እዚ ሓሳብ ኣለኒ በዝ መንገድ እዚ ተዛረብ ዳ ሱቅ ኣይትበል ዘረባ ኢደ ስለጣፍት መንግስቲ አምላኽ
تزربها بأمنت آمين بأمنت تزرب بأمنت كأتاي تقبر تعصد قدامي نا امنت سقوم تيخات سقوم بحري دما بأجر خياد أكلاتنا نخبر أملاكي آمين بأفنا دينا كنا نتزارب እግዚአብሔር ይጥቀመልኝ እግዚአብሔር መስገን ክብርና አምላክ ሆነ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስከን ጎይታ ክብር ሀቦ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ቴንክ ዩ ጂሰስ ክብርና አምላክ ጀነራላት እኮ አይሆን እግዚአብሔር መስገን እግዚአብሔር አቅሚጥልና ደሎ ሰባት ከማንሲ እንታይ ገብሩ ምልክት ናይቲ መለለየኦም ሲ አብዚ ይቀመጡ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ሐዋርያ ጳውሎስ ንጻውዒቱ ዘላለየሉ መገድታት ክንርሞ ቀዳማይ ቆሮንጦስ 3:10 ድሕር አንቢብኩም ላይ ቀልጥፍ ኢልኩም መታን ግዜ ካይወስድ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ቴንክ ዩ ጂሰስ አሜን حار اوكي حار قدامي قرنطس 3 ጎይታ ብረኸብልካ 3:10 حار آمين آمين حجي انت يدول دولو بيت تتوهبني ጸጋ አምላክ ዕላማው ሁሉ ጊዜ እንታይ ነይሩ ሓደ መሰረት ክስርት በቲ ዝተዋሃበኒ ጸጋ አምላክ እንታይ ዝኾነ ጽኑዕ ዝኾነ መሰረት ታናቱ መንገዲ ይፈልጣይ ታናቱ ጻውዒት ይፈልጣይ ታናቱ ብጎይታ ዝተቀበላ ጸጋ ይፈልጣይ ኣብቲ ናይቲ ጎይታ ዝሃበና ጸጋ ወይ ድማ ኣብቲ ጎይታ ዝሃበና ውህበት ኮይና ንእግዚአብሔር ክንስዕቦን ከነገልግሎን ኮለና አድማዕቲ ኢና ንኸውን አሜን አድማዒ ዝኸውን ሐዋርያ ጳውሎስ ንጸጋ አምላክ እንታይ ይገብር ነይሉ አይንዕቅን ይሉ ብዛዕባ መድሓን ጸጋ ባዕሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ ብዛዕባ ኢና ክንዛረብ ጸኒሕና ብዛዕባ መድሓን ክንዛረብ ጸኒሕና እንደገና ድማ እግዚአብሔር አምላክ ውበታቱ ጸጋታቱ ከመሊሱ ኣብዚ ጉባኤ የብዝሖይ ንምንታይ እንተልኩምኒ እግዚአብሔር መስገን ድሕና ጥራሕ ሱቅ ክንብል ተድኸውን ነይሩ ድሕና መወሰደና ጎይታ ጸጋታት ናይ አምላክ ግን ማዕልያ የብሉን ንማሕበሩ ዝሃባ እግዚአብሔር አምላክ ሃፍታም አምላክ ስለዝኾነ ኣብ ነፍሱ ወከፍ ሰብ ጸጋ ስለዝቀመጠ ከመይ ገይረ ጥቆመሉ ከመይ ገይረ ይዓየሉ ከመይ ገይረ ይሰርሐሉ ዳእምበር እግዚአብሔር ሃፍታም አምላክ ስለዝኾነ ኣብዛ ምድሪ እዚ ኣስጋዕ ዘለና ንነፍሱ ወከፍ ሰብ ጸጋ ሂብዩ ጸጋይ ከመይ ገይረ የለሊ እስኻል ሕተዩ አሜን ክብርና አምላክን ከመይ ገይረ እዘለልዮ በቲ ተገልግሎና አምላክካ ሕጉስ እንድሕር ኮንካ እሱ እንታይ እዩ ጸጋኻ እዩ بتقبر حقوس عند حركونك وهابي دي خابت تهوى حقوس عند خونك سراجي نايز جزاء والوالد خابو حقوس عند خونك قال أملاك سباخ دي خابو حقوس عند خونك زمار دي خابو حقوس عند خونك معادي دي خابو حقوس عند خونك الله دي خابو حقوس عند خونك قطع بتهوبتات نايز أبير بتتقبر نجر بتقويتا ذهبك نجر بو حقوس عند خونك أو إيه هتدمع آمين زعير يبارك أملاكنا وبتاتو بزحن بلوصن يخبرنا أملاكون نزد ما يوم እግዚአብሔር تصوعنا زحارينا ኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ ጎይታ ጎይታቲዩ ንጉስ ነገስታቲዩ ስልጣን አምላክዩ ሃሌሉያ ጂሰስ ኤፌሶን 3 እዚኣ አንቢብና ናብ ጸሎት ክንከይድና ወዲ መስለን ያ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ኤፌሶን 3
بسم يسوع إتا معرف بتعمي بملئتها دسيات بلكا كبرنا أملاخون معرف سلسة إفيسون بايزوي روميان دحرام بيبنايو بزعبات أجان بزعبا حقن سلد زارب أجا أملاخ أوزلو كله دس زبل قال أملاخيو جن حلف إلى سلا زنبب قوة النتيجة زدليني مستحسابي زخيط رحي تزاريبه مالتيو بشم يسوع كريستوس معرف سلسة كم بابا كتر كلتن سلستن قدم أحد إيره كم صحفكو تمستير كمي أبيلو برأي كم زفلت أني بزعبات سليقاتكم التوهبني مجابين أجا أملاخ سمعكم أنت خنكم سي مس أنببكم و نتأب مستير كريستوس زولني فلتأت كتستوعلوا يخون لكم إيو كمتي زي حجي نتوم قدسان هوارياتون نبياتون بمنفس التجلس اللهم كينو أبتم قالوا أتولدو ندك أدم أي تفلتن مالت هزابسي مسوات حادث سجا بوانجلون أبي يسوع كريستوس مما قلتي تسفى كم زخونو أنا كم جبري حيلي كمتي توهبن وهبت أجا أملاخ أجل قال وانجل كونكو نأي كاب كل قدسان لتق نزبل اتي زي مرمر حبت كريستوس نهزاب كسبخ ازت أجا ازي توهبني إلو آمين حجي انت هيزبل زلو ندحريلنا أنا كم جبر حيلو كم تتوهبني وهو تسأجا أملاخ أجل قالي وانجل كونكو نايت تسأجا مأكل النت وانجل آمين مأكل نايت تسأجا وانجلي كلا أيكونن وانجل دما أبز قدس قال زي إزرب زعبير مسكن تسأجا انت هي زما أخليو وانجل زما أخليو مدحان زما أخليو هيوات زما أخليو فوس زما أخليو بس أنا نع زما أخليو بسرعة زما أخليو آمين سلازي حواري بأولس أب ماليسون تايلو نيرو أب رمي عسرت حمشتون كم يبلنا إذا نجر إذا نخط فلتوا نخط ردوا جن أنت يقبر لكم الله خيلو يسألي لكم الله نا أملاخ صفحاته نا أملاخ عمقاته نا إجزابير عبيته أتي حسابه أتمخرو كتللي وقت فلتوا يسألي لكم الله خيلو دحرن تايلو مع ولاد مع مخافة أملاخ كندا يكون بأسر زي بتصحيح مقدو نهزابن نأيهودن بأمنة بمدحان بكريستوس يسوس غيرو حادث لزقبرو إجزابير مخري إجزابير حساب كندي عميق إلو حساب أملاك كنرخبو ناو أملاك مقرب دليلنا آمين كل جزء إجزابير حساب كنرخبو أما علتي وانا حساب أملاك كنرخبو ناب إجزابير مقرب دليلنا إجزابير مسكن آمين إجزابير يبارك اسم أملاك استمسكن يهون أبزي كود إجزابير دبارخه يبارككم نسخاتكم برخاتكم كبري نأملاك